أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد أنزلنا إليكم آيات مبينات ولقد أنزلنا إليكم آيات مبينات ومثلا من الذين خلوا من قبلكم ومثلا من الذين خلوا من قبلكم وموعظة للمتقين. الله الله الله. الله نور السماوات والأرض مثل نوره كمشكاة فيها مصباح. الله الله. الله نور السماوات والأرض مثل نوره كمشكاة فيها مصباح المصباح في زجاجة. الله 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 أكبر. الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية. نعرة التكبير، نعرة التكبير. ما شاء الله. يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار.
نور على نور. نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم. نور على نور. الله الله. نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم. حبيبي هذا الجمال انت وقت عليك. انت استاذ كبير يا اخي، انت استاذ كبير يا اخي، وقت عليك. لله تكبير، لله تكبير. شيخ قاری انوار الحسن، شيخ قاری انوار الحسن. ما شاء الله ما شاء الله. في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال. الله أكبر. ما شاء الله. الله الله. رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله. في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال. الله الله الله.
في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله. الله الله الله. رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله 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 أكبر الله أكبر. وإقام الصلاة وإيتاء الزكاة. سبحان الله سبحان الله. وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار. الله أحسن النهاوند ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الله الله. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. الله أكبر الله أكبر. لله تكبير لله تكبير. شيخ أنور الحسن شيخ قاري أنور الحسن. والسماء
بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الله أكبر الله أكبر ما شاء الله. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان. الله الله الله. بسم الله الرحمن الرحيم الرحمن الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان. والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. صدق الله العظيم. সবাই বলি মাশা আল্লাহ। আমরা বুঝতে পারছি আপনাদের এই সংক্ষিপ্ত তেলাওয়াত শুনে মন ভরে নাই, ঠিক কিনা? ইনশাআল্লাহ এই জন্যই কিন্তু আমি একটু আগে ঘোষণা করেছিলাম যে আমাদের এই কারি সাহেবগণ সারা বাংলাদেশে তারা সফর করবেন ইনশাআল্লাহ। তারা অত্যন্ত ক্লান্ত পরিশ্রান্ত, ইনশাআল্লাহ আমরা তাদের জন্য দোয়া করব ইনশাআল্লাহ।